کسی شاعر نے کیا خوب کہا تھا کہ مرنے والے تو بے بس ہیں، جینے والے کمال کرتے ہیں۔ اور اگر مرنے والے جواں سال بیٹے ہوں اور جینا ان کے بوڑھے والدین کو پڑے تو یہ کمال سے بھی زیادہ محال ہوتا ہے۔ چند سال پہلے علاقہ تھل کے رہائشی خادم حسین کے دو ٹین ایجر فخر اور سوایا بالا شریف کے قریب واپڈا نہر میں حادثاتی طور پر ڈوب کر جاں بحق ہو گئے تھے۔ اس المناک حادثے کی ایک مقامی شاعر انصر عباس نے یوں منظر کشی کی۔ میݙے گھر دا فخر سوایا ہا، بندہ ہر پرچاوݨ آندا ہے۔ نئیں بھلدا منظر حادثے دا، میݙے ہاں اچ واپڈا واہندا ہے۔ مینوں نقش نظردن پتراں دے، گھر اپݨا کھاوݨ آندا ہے۔ اے انصر روڳ ہے زندگی دا، نت کون رہاوݨ آندا ہے۔ ہے جھمٹ کتھاں تے کتھ بالا، نہ سے سونہے کہیں دریا دے۔ ساݙے چھیڑ توں نکھڑے چیہ اچ پئے ڳیا چھوٹا ای نال بھرا دے۔ ایݙے درد پچاوݨے سوکھے نئیں، دھن جگرے ہن پیو ماء دے۔ بس انصر جھا مجال دی ہے، ہن سودے بے پرواہ دے۔ اور میݙی جوڑی ٻݙ ڳئی شودے وچ، ٻیٹھا لیکھ اپݨے کوں کوہواں۔ میݙے موتی رل ڳئے ریت دے وچ، کیویں سکھ دے ہار پروواں۔ میݙی بھڄ ڳئی ٹیک ٻڈھیپے دی، کہیں دے پاسے نال کھڑوواں۔ میݙے انصر ݙوہیں یوسف ہن، کیڑھی لاش تے روواں۔ اور میݙے فخر سوایا مد چڑھ پئے، اللہ پاک کریسی بھلیاں۔ میݙی آس ہئی شادی پتراں دی، میݙے نال نہ خوشیاں رلیاں۔ خوشی اوپری ݙٹھی ہم پتراں دی، جاں پتݨ تے شاماں ڈھلیاں۔ جݙاں لاشاں لدھیاں مݨ دریا تے، میں ڈھیر مبارکاں جھلیاں۔ میں جوڑی متی ہئی میل دے وچ، آیاں لاشاں آپی آپ ہن، چپ تے چاپ ہن۔ ہک ٻچڑا میں دفنا آیاں، ݙوجھی لاش دے چنتے تاپ ہن، چپ تے چاپ ہن۔ میں توں کھلدے کھیݙدے ڳئے ہن، وت قسمت نال ملاپ ہن، چپ تے چاپ ہن۔ سارے سڄݨ انصر ارمان تے آئے، سئے لوک بغیر سیاپ ہن، چپ تے چاپ ہن۔ اور جس پیو دے پتر جوان مرن، نئیں راہندی رونق چہرے تے۔ ہووے پتر 18 سالاں دا، تک پیو دی ہوندی اے سہرے تے۔ اتے صبر دا کرݨا مشکل ہے، ݙوں لال مرن جیں دیرے تے۔ بس خادم صبر دا کلمہ پڑھ، ٹر پاک حسین دے پیرے تے۔ یہ ساری فیملی سید خاندان کی شادی میں بالا شریف پہ شرکت کے لیے گئی ہوئی تھی اور اس ٹائم یہ واقعہ پیش آیا، تو شاعر نے سادات کو بھی مخاطب کیا ہے، اس میں حالات پہ نظر ڈالی ہے۔ شاعر نے کہا ہے، جݙاں ڳانڈھی ٻݙ ڳئے سیداں دے، سادات نوں شادی بھل ڳئی۔ سارے رسم رواج اتھائیں رہ ڳئے، ہر چیز اتھائیں رل ڳئی۔ سارا بالا شہر ہا واپڈا تے، جݙاں خبر وسیب وچ ہل ڳئی۔ انج لڳدا ہا پتر انہاں دے ہن، کجی نال ویݨاں دے پل ڳئی۔ اور بالے والے سیداں تھوں قربان ونڄاں قربان اے، ساݙے ٻݙ ڳئے مویاں پتراں دا لڳا سیداں نوں ارمان اے۔ ساری زندگی ساتھوں نئیں لاہندے، انہاں پیراں دے احسان اے، جے توڑیں لاشیں نئیں لدھیاں، سئیݨے ٹھپے نئیں قرآن اے۔ سݙ سارے پردہ داراں نوں خط لکھیا سید رو کے، توں ایں خضر نبی میں آل نبی، میݙی سݨ چا عرض کھلو کے۔ کر واپس ݙوہیں مہمان میݙے، جواب نہ ݙیویں دھو کے، مینوں انصر خالی نہ چھوڑیں، ہتھ ٻنھدائیں سید ہو کے۔ اور شالا کہیں ماء پیو نوں پتراں دی رب پاک نہ موت وکھاوے۔ اس پیو دی حالت کیا ہوسی جیڑھا ݙو ٻچڑے دفناوے۔ اوں ماء اجڑی دا حال نہ پچھ، جیندی جوڑی گھر نہ آوے۔ جیندا انصر شیر دا دل ہووے، اس ماء نوں او پرچاوے۔ میݙے ہسدے وسدے ویڑھے نوں لڳ ہجر فراق دی بھا ڳئی۔ تیݙی ٻݙ ڳئی اے جوڑی پتراں دی، میتھے خبر ݙنڈھلے آ ڳئی۔ میݙے ٻچڑے ونڄ پردیس موئے، ایہا چوٹ جگر نوں کھا ڳئی۔ ناسے مردے غربت نال انصر، پتراں دی موت مکا ڳئی۔ اور کر یاد جوانی پتراں دی، ودے رات ݙینہہ پیو ماء روندن۔ ودے لڳدے مونجھ توں روندے ہن، ٻہہ سارے سڄݨ سیاہ روندن۔ کئی ناواقف تے اݨ سونہے جتھ سݨدے ہن، اسے جھاہ روندن۔ ودے روسوں زندگی تائیں انصر، پئے فخر سوائے نوں راہ روندن۔ کسی شاعر